استاد، تھوڑا سا۔ اے دوستو، ولا تہاکوں مناظر ملدے رہ ویسن، اے جیڑھے ݙیہدے پیو۔ پاݨی پیندا پئے جوان۔ ہک ݙیو۔ اے رستے اچ ٻیٹھا ہا دوستو، ول اساں آکھے ایندے نال وی ویڈیو بݨا گھنوں۔ پہلے کھادس ٻیٹھا، کھادس ٻیٹھا، انہیں کوں کھا تے ولا ہݨ اے ݙٹھے وے، اے ہتھ تے گھن تے کھاندا پئے، ولا کہیں ویلے کبڑیج وی ویندے۔ او ݙیکھو، چھکی پئے۔ بقایا دوستو، ݙیسو اجازت۔ اے قدرت دے نظارے ݙیکھسو تساں، اے کالے پہاڑ ݙیکھسو۔ اے اساں ہیں ٹائم خیبر پختونخوا دے اندر ہیسے، خیبر پختونخوا دے اندر ہیسے۔ میرے نال تاں دشمنی ہے سی، پتہ نہیں کیا ہے۔ جی دوستو، میں ہیں ٹائم آ ڳیا نتھیا گلی۔ اے سامݨے ݙیہدے پیو سو تساں، اے نتھیا گلی روڈ ویندا پئے۔ اے اتھوں اساں تلے لہسوں۔ اے اتھوں اچاڑی چوں ایسے اساں، اے تلے ہݨ لہندے پیوں۔ اے ہے وے نتھیا گلی۔ اے جیڑھا پوائنٹ ݙیہدے پیو تساں، اے نتھیا گلی the point ہے۔ تلے ڄلدوں نتھیا گلی دے تہاکوں ماحول ݙکھیندوں، مناظر ݙکھیندوں۔ اے خوبصورت تساں ویو ݙیہدے پیو سو، اے نتھیا گلی دے۔ بقایا دوستو، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو تے میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙی مہربانی ہوسے۔ تے ڄلدوں ہݨ نتھیا گلی والے پاسے۔ اے جوان کھڑے ڈاکٹر اصغر صاحب، تے اے ساݙا شیر دل کھڑے۔ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، جیویں تہاکوں معلوم ہے، میں پاندھیاں پندھ کریندا رہ وینداں۔ تے ہݨ دا تے جیڑھا پندھ ہے، او تہاکوں معلوم ہے، میں ہاں ہݨ خیبر پختونخوا۔ اے ہے وے نتھیا گلی، نتھیا گلی ہے جیڑھی تساں ݙیہدے پیو، مشہور ہے نتھیا گلی۔ مری والی سائیڈ کنوں آوݨا پویندے، ایبٹ آباد نال ایندے۔ تے اے جی ہے کہ اے خیبر پختونخوا دا صوبہ ہے۔ پاکستان دے وچ کہیں کونے دے وچ سرچ مارو چا جو وے نتھیا گلی، اے مشہور ہے نتھیا گلی۔ اے تہاکوں نظارے نظردے پئے ہوسن۔ حسن تاں اتھاں بس نہ پچھو، حسن دی تاں اتھاں مالا ہے مالا۔ اتھاں سارے ہوٹل ہن۔ اے پاکستان پوسٹ آفس ہے وے نتھیا گلی۔ خوبصورتی تساں چیک کرو، رش ݙیکھو اتھاں کے، عوام دا رش ݙیکھو۔ کمال شاپنگ مال، نیو مرحبا ہوٹل، اے تساں ݙیہدے پیو سو تساں۔ گیدرنگ ݙیکھو اتھاں کر کاریں دی، بٹ کڑھائی۔ اتھاں مہنگے مہنگے ہوٹل ہن۔ اتھاں غریب دا کم نہیں، غریب دا کم نہیں دوستو۔ ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ ٻاہر توں لوگ آئے ودن، سیاح آئے ودن ٻاہر توں اتھاں کر۔ اے مہنگی گلی ہے وے، بہوں ہی مہنگی گلی ہے تے خوبصورت وی رڄ ہے۔ خوبصورتی تہاݙے سامݨے ہے جیڑھی تساں ݙیہدے پیو۔ ہاں، اے پھس نہ ونڄوں اساں اتھاں۔ کیونکہ گیدرنگ ٻہوں زیادہ ہے، ٹریفک ٻہوں زیادہ ہے۔ اللہ کرے اساں خیر خوشی نال اتھوں نکل ونڄوں۔ ٹریفک ݙیکھو نا تساں، اتھاں کر گیدرنگ ہوندی ہے، رش ہوندے، جیندی وجہ کنوں اتھاں کر ٹریفک دا مسئلہ تھیندے، کیونکہ ہوٹل ہن سارے اتھاں کر تے لوگ اتھاں اپݨی رہائش رکھیندن تے عوام ہݨ نکلسے ٻاہر، کیونکہ چرکے تک جاڳدن، ول سم ڳئے، ول اینجھلے اے 12، 1 وڄے، 11، 12 وڄے اے اٹھݨ شروع کر ݙتا ہوندے۔ سارے ہوٹل ہن، پراٹھے نے، وݙے وݙے ہوٹل ہن، شاپنگ مال ہن۔ اتھاں جیئں کہ جے سارے غریب ہن۔ ایہی آکھوں۔ تے تہاݙا غریب بھرا وی آیا ودے وکھرا ولاگر۔ اے ساݙے علاقے دے وچ عوام جیڑھی ہے، جیئں گزریندی پئی او ساکوں پتہ ہے، یا اساں جیئں گزریندے پیوں اپݨے علاقے دے وچ، او وی ساکوں پتہ ہے۔ اتھاں جیڑھی زندگی ہے نا، جیڑھے لوگ آئے ودن، میں تاں آہداں اے ملک بڑھیا وی انہیں واسطے ہے۔ اے ملک بڑھیا وی انہیں واسطے ہے۔ اساں غریب کیا کر سڳدوں؟ شکر ہے اوں ذات دا۔ ݙیہدے پئے ہاوے دوستو تساں نتھیا گلی۔ جوان کوں پچھوں نندر آئی ٻیٹھی ہے میݙے کوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ قدرت تیرے نظارے۔ اے تاں اے جہان اتنا سوہݨا ہے، تیری جنت کتنا سوہݨی ہوسے۔ ہک توں ٻئی جاہ زیادہ سوہݨی ہے۔ ساکوں محسوس لڳدے جو بھئی اے سوہݨی ہے جاہ۔ ول جیلے اڳی تے آندوں ولا آہدوں اے سوہݨی ہے۔ ولا اڳی تے آندوں ولا آہدوں اے یارا سوہݨی ہے۔ ہک توں ٻئی جاہ سوہݨی ہے۔ ہک توں ٻیا علاقہ خوبصورت ہے۔ خوبصورتی دی مثال نہیں ملدی۔ ہݨ ولا اساں اتے چڑھدے پیوں، ول اچاڑی شروع تھی ڳئی ہے۔ گݙی دا ہاں کڈھ گھندے۔ اے جیڑھے پہاڑ ہن نا، جیڑھے چڑھیندے پہاڑیں دے اتے، گݙی دا ہاں نکل ویندے۔ میں تاں آکھساں میݙے موٹر سائیکل دی ہمت ہے، میݙا بُتھا موٹر سائیکل، غریباں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے دوستو، تساں ݙیہدے پئے ہاوے نتھیا گلی، اے ٹوٹل نتھیا گلی دا علاقہ ہے وے، ایریا ہے وے، تے اوندا بیلٹ ہے وے۔ اساں روٹی کھاوݨی ہے، لیکن ساری زندگی اتھاں نہ کھاؤں۔ اساں ساری زندگی اتھاں نہیں کھا سڳدے، کیونکہ ساݙا بیلٹ جیڑھا ہے غریب، سرائیکی بیلٹ تاں اوہ غریب ہے۔ چلو شکر ہے الحمدللہ رب العالمین، جو وقت ݙیوے، جو ٹائم ݙیوے، الحمدللہ شکر۔ بقایا دوستو، لو ݙکھایا کرو، محبت ݙکھایا کرو، جیئں محبتاں ݙکھیندے وے۔ میݙی ویڈیو کوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو، اچھے اچھے کمنٹ کیتا کرو، اپݨی محبت دا ثبوت ݙتا کرو۔ اے گاݙیاں ݙیہدے پئے ہوسو تساں دوستو، اے سارے ٻاہر توں آئے ہوئے لوگ۔ اے ول پہاڑی شروع تھی ڳئی ہے۔ اے تساں ویو ݙیکھو، تلے دے مناظر ݙیکھو، چھوڑے جو بے ودے۔ آلو چاڑھی شروع تھی ڳئی، جو اے باندر ایئیں ودے رہندے نے، جیڑھے ݙیہدے پیو سو تساں، اے باندر اے سڑک دے اتے ایئیں ودے رہندے نے۔ اتھاں کر کوئی پچھ ڳچھ کائنی۔ اے ڈھڳ ڳئے نی اتھاں کر، ڈھڳ سڑکیں تے ایئیں ڈھڳ ودے رہندے نے۔ اے نتھیا ڳلی دے وچ اے پاپڑ چئی ویندے میݙے خیال اے باندر۔ اے ݙٹھے وے، او ݙیکھو، او کھمبے تے چڑھ ڳئے وے۔ اتھاں اتنا ہن، اتنا ہن، تہاکوں کیا ݙساں۔ جو مال ڈھانڈا چھٹا ودا رہندے تے باندر ایئیں مال ڈھانڈے آلی کار ہن۔ ݙٹھے وے ٻکری ودی آوے۔ دوستو، تہاݙا سرائیکی بھرا وکھرا ولاگر تہاݙے نال وعدہ وفا کر ݙتس۔ جیئیں تہاکوں آکھیا ہس جو بھئی میں خیبر پختونخوا ویندا پیاں، ناران، کاغان، مری۔ ہݨ جو اڳلا ساݙا سٹیپ ہے، ایبٹ آباد ویندوں، اتھاں کر کھاݨا کھاندوں، کھاݨا کھا تے ول ناران کاغان آلے پاسے سفر کریندوں۔ بقایا دوستو، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، اپݨی محبت دا ثبوت ݙیسو۔ ریکویسٹ ہے، بار بار ریکویسٹ ہے، تساں بھراویں کوں میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو۔ مہربانی کرو یار، مہربانی کرو، بار بار تہاکوں آہدا پیاں، مہربانی کرو میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو۔ ہک حد تک ویڈیو پوری ݙیکھ چھوڑو اوندے اتے، تہاݙی محبت دا میکوں ثبوت مل ویسے۔ بقایا لو تھی ڳیا، اللہ حافظ۔